السلام عليڪم سنگت يا علي مدد جيئن ته محرم الحرام جو مهينو هلي رهيو آهي اسان سان گڏ آهي نعت خوان نديم احمد قادري صاحب سائين جن کي گذارش ڪندس ته سنگت کي جيڪو آ امام حسين جي شان ۾ منقبت ٻڌائي. ميري حسين تجھي سلام ميري حسين تجھي سلام السلام يا حسين السلام يا حسين السلام يا حسين ميري حسين تجھي سلام ميري حسين تجھي سلام السلام يا حسين السلام يا حسين السلام يا حسين جس ني حق کربلا مين ادا کر ديا اپني نانا کا وعده وفا کر ديا جس ني حق کربلا مين ادا کر ديا اپني نانا کا وعده وفا کر ديا گھر کا گھر سب سپرد خدا کر ديا گھر کا گھر سب سپرد خدا کر ديا سب کچھ امت کی خاطر فدا کر ديا اس حسين ابن حيدر پہ لاکھوں سلام ميري حسين تجھي سلام ميري حسين تجھي سلام السلام يا حسين السلام يا حسين السلام يا حسين جن کو دوش نبي پر بٺايا گيا جس کا جنت سي جوڙا منگايا گيا جس کو دوش نبي پر بٺايا گيا جس کا جنت سي جوڙا منگايا گيا جس کے بيٽي کو قيدي بنايا گيا جس کے بيٽي کو قيدي بنايا گيا جن کو تيرون سي چھلني کرايا گيا اس حسين ابن حيدر پہ لاکھوں سلام السلام يا حسين السلام يا حسين السلام يا حسين جن کا جھولا فرشتے جھلاتے رہے لوریاں دے کے نوری سلاتے رہے جن کا جھولا فرشتے جھلاتے رہے لوریاں دے کے نوری سلاتے رہے جن پہ سفاک خنجر چلاتے رہے جن پہ سفاک خنجر چلاتے رہے جن کو کاندھوں پہ آقا بٹھاتے رہے اس حسین ابن حیدر پہ لاکھوں سلام السلام یا حسین السلام یا حسین کر چکا وہ ادیب اپنی حجت تمام لے کے اللہ اور اپنے نانا کا نام کوفیوں کو سنایا خدا کا کلام کوفیوں کو سنایا خدا کا کلام اور فدا ہو گیا۔ जान खैरुल अनाम। उस हुसैन इब्न हैदर पे लाखों सलाम। अस्सलाम या हुसैन, अस्सलाम या हुसैन, मेरे हुसैन तुझे सलाम, मेरे हुसैन तुझे सलाम। अस्सलाम या हुसैन, अस्सलाम या हुसैन, अस्सलाम या हुसैन। منقبت شريف جيڪو آ اسان کي حضرت امام حسين عليه السلام جي شان ۾ ٻڌايو سو ماشاءالله نديم احمد قادري جو سٺو آواز آ. سنگت جيڪڏهن نديم احمد قادري جي آواز ۾ توهان کي نعتان ٻڌڻيون آهن ته اسان چينل جي ڊسڪرپشن ۾ ادي جي چينل جي لنڪ ڏئي ڇڏي آ، توهان جيڪو آ وزٽ ڪيو ۽ اسان جي چينل کي به سبسڪرائب ڪيو، گهنٽي واري بٽڻ کي ضرور دٻايو ۽ هن اسان جي وڊيو کي لائڪ ضرور ڪيو، شيئر ضرور ڪيو، توهان جي وڏي وڏي مهرباني. يا علي مدد، سلام يا حسين.